فائبر ۽ غذائي جزن سان ڀرپور بيسڻ جو اٽو تقريبن سڀني گهرن ۾ موجود هوندو آهي ۽ مزيدار پڪوڙا تيار ڪرڻ لاء استعمال ڪيو ويندو آهي. ان جا صحت لاء گهڻا فائدا آهن ۽ اهو کل کي چمڪدار بڻائي ٿو. اهو کل کي صاف ڪرڻ لاء به استعمال ڪيو ويندو آهي ۽ وزن گهٽائڻ ۽ شگر کي ڪنٽرول ڪرڻ ۾ به مددگار آهي. بيسڻ ۾ موجود فائبر اوهان جي دل کي صحتمند رکندو آهي. بيسڻ جي اٽي ۾ موجود فائبر جو مقدار ڪوليسٽرول جي سطح کي ڪنٽرول ۾ رکي ٿو ۽ دل جي صحيح ڪم ڪرڻ ۽ رت جي دوري کي درست رکڻ ۾ به مدد ڪندو آهي. بيسڻ، گليسيمڪ انڊيڪس جي گهٽ سطح سبب تيزيء سان ڪيلوريز ساڙڻ ۾ مدد ڪندو آهي. بيسڻ جو استعمال اوهان کي ڏينهن ۾ گهٽ ڪيلوريز کائڻ ۾ مدد ڏئي ٿو. چرٻي ساڙڻ ۽ غذائيت جي سطح کي وڌائڻ لاء بيسڻ کي پنهنجي روزاني خوراڪ ۾ شامل ڪرڻ جي صلاح ڏني ويندي آهي. بيسڻ جي ماني شگر کي ڪنٽرول ڪرڻ جو بهترين گهريلو علاج آهي. گليسمڪ انڊيڪس جي هيٺين سطح شگر کي ڪنٽرول ۾ رکندي آهي. ماني پچائڻ لاء اوهان ڪڻڪ جي اٽي کي چڻن جي اٽي ۾ تبديل ڪري سگهو ٿا. بيسڻ جي ماني کل جي سار سنڀال لاء سڀ کان اثرائتي گهريلو علاج مان هڪ آهي. اها کل کي سخت ۽ هلڪو ڪندي آهي ۽ لچڪ کي برقرار رکڻ ۾ مدد ڪندي آهي. اوهان کي رڳو ائين ڪرڻو آهي ته هڪ چمچو چڻن جو اٽو کڻو، ان ۾ ٿوري هيڊ وجهو ۽ کير جو استعمال ڪري پيسٽ ٺاهي وٺو. ان پيسٽ کي پنهنجي چهري ۽ ڳچيء تي لڳايو ۽ خشڪ ٿيڻ ڏيو. ڪجهه دير کان پوء ٿڌي پاڻيء سان ڌوئي ڇڏيو ۽ موئسچرائيزر لڳايو. ان طريقي کي باقاعدگيء سان استعمال ڪرڻ سان اوهان جي کل چست ۽ جوان نظر ايندي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي website Awami Awaz dot B K.